اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا راد لما قضيت ولا ينفع ذا الجد منك الجد. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم. كلما ذكرك الذاكرون غفل تلك الغافلون. سلم رضي الله تبارك وتعالى عن ساداتنا أصحاب سيدنا رسول الله أجمعين. وحسبنا الله ونعم الوكيل ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. استغفر الله العظيم. يا لطيف يا كافي يا حفيظ يا شافي يا لطيف يا كافي يا حفيظ يا شافي الله يا لطيف يا وافي الله يا كريم أنت الله يهو لا إله إلا الله لا إله إلا الله موجود لا إله إلا الله لا إله إلا الله معبود لا إله إلا الله لا إله إلا الله مقصود لا إله إلا الله لا إله إلا الله عظم لا إله إلا الله لا إله إلا الله. أفضل الذكر فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم كلمة حق عليها نحيا وعليها نموت وبها نبعث إن شاء الله من الآمنين برحمتك يا أرحم الراحمين نسألك يا من هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيم الحسيب الجليل الكريم الرقيب المجيب واسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحصي المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف
مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور الذي ليس كمثله شيء وهو السميع البصير اللهم صل وسلم على أسعد مخلوقاتك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم
وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب حسن الخواتم ويستسقى الغمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirrabbilalamin. Wa sallallahu wasallam ala sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi ajma'in. Hababana fillah, dhuyufan al-a'izza. InsyaAllah sebagaimana biasa kita akan membaca Hizib Darul A'la Imam Mahyuddin Ibni Arabi rahimahullahu ta'ala. Selamat hari Jumat. Selamat menyambut Idul Islam wal Muslimin. Sebagaimana disebutkan di dalam hadis, yang terpenting dengan kita pada siang hari ini dan juga pada malam hari yang lalu, agar bagaimana dengan kita tergolong dalam kumpulan yang senantiasa zakir, yang senantiasa berzikir, ingat Allah Subhanahu wa taala. Kita panjatkan puji syukur kehadirat Allah Subhanahu wa taala yang memberikan peluang kembali taufik hidayahnya kepada kita untuk kita dapat mengkumat-kamitkan mulut dengan berzikir. Ini suatu nikmat yang paling besar. Tidak ada suatu nikmat yang Allah berikan kepada kita daripada nikmatul imani wal yaqin, daripada nikmat kita diberikan taufik dan hidayah yang dengan tenaga dan juga dengan kekuatan kita, atau dengan fasilitas nikmat yang Allah berikan kepada kita satu persatu daripada organ-organ yang kita miliki, itu ternyata dapat kita gunakan untuk meraih ridho, rahmat, maghfirah daripada Allah Jalla Jalaluh. Abi ucapkan tahniah, sabas kepada semuanya yang dapat berzikir sejak pada malam kemarin, di hari yang mulia, di bulan yang mulia, dengan amalan yang mulia, insya Allah dengan kumpulan-kumpulan yang mulia yang bersama kita pada pagi hari ini, agar dengan kita senantiasa selalu terhubung dengan kebaikan,
terhubung dengan ahli al-maghfirah, dengan ahli ar-rahmah, dengan ahli al-inayat wal barakat wal nafahat, senantiasa dengan kita selalu terhubung dengan Sang Pencipta makhluk alam semesta, senantiasa dengan kita terhubung zakir, mudah-mudahan sebagaimana yang Allah janjikan, adzkurukum, kita menjadi orang yang mazkur, orang-orang yang disebut oleh Allah Subhanahu wa taala. Insyaallah pada pagi hari ini, karena mungkin Nabi itu lupa memberitahukan kepada kawan-kawan kita daripada Mahat Azen Bogor, Mahasantri di sana, takut kalau mereka tak perasan yang hari Jumat ini kita ada pengajian dengan kitab Sunan Ibni Majah. Takut kalau mereka sebagaimana jadwal mereka di sana hari Jumat mereka cuti. Mereka ada pengajian Jumat malam Sabtu. Jadi pagi-pagi macam ni mereka hanya berzikir saja. Rasa-rasanya masih sampai sekarang pun mereka masih dalam berzikir. Mudah-mudahan rohani kita terhubung dengan rohaniat para masyayikh dan juga para ahlillah dan juga dengan para aulia, para kekasih-kekasih Allah Jalla Jalaluh, yang sehingga dengan kita tidak hanya Allah kumpulkan di dunia, kita juga berharap agar dengan kita terkumpul nanti di dalam surga. Amin, amin, amin. Para hadirin yang dirahmati Allah Jalla Jalaluh, mungkin pada pagi hari ini kita akan membaca kitab Sunan At-Tirmidzi. Kawan-kawan tafakuh, standby nanti mungkin pada pukul 8. Standby dengan kitab Sunan At-Tirmidzi. Namun sejak daripada sekarang sampai dekat-dekat menjelang pukul 8 kita habiskan waktu kita dengan berzikir dan juga dengan membaca hizib dan juga dengan membaca beberapa rangkaian doa. Nanti saya bacakan secara perlahan-lahan rangkaian doa yang beberapa waktu atau 2 hari yang lalu kalau tidak salah, atau semalam saya sudah rekamkan beberapa bacaan. Itu adalah bacaan daripada orang-orang soleh seketika dalam keadaan krisis, seketika dalam keadaan tertindas, seketika dalam keadaan dizalim, seketika dalam keadaan terancam. Nanti Abi akan bacakan sedikit sebanyak, Abi ulas, yang walaupun sebagian daripada bacaan yang akan kita baca nanti itu sudah Abi ceritakan cerita sebahagiannya pada bernamaj atau pada program kita kulim, kuliah 15 menit pada tiap pukul 12. Oke, insyaallah kita akan baca hizib Darul A'la terlebih dahulu, nanti baru kita lanjutkan dengan hizbu Al-Wiqayah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Allahumma ya hayyu ya qayyum bika tahassantu fahmini bihimayati kifayati wiqayati haqiqati burhani hirzi amani. Bismillah. Wa bi alfi adkhilni ya awwalu ya akhiru maknuna ghaibi sirri dairati kanzi ma sya'allah la quwwata illa billah. Wa bi alfi asbil alayya ya halimu ya sattaru kana fasitri hijabi siyanati najati wa'tasimu bihablillah. Wa bi alfi bniya muhitu ya qadiru alayya sura amani hatati majlis suradik idhi azamati dhalika khairun dhalika min ayatillah. Wa bi alfi wa a'idhni ya raqibu ya mujibu wahrusni fi nafsi wa dini wa ahli wa mali wa waladi wa dali bikilati adati ghasati wa lisabi dhalim syai'an ila bidnillah. Wa bi alfi qini ya mani wa ya dafi wa bihaqqi asma'ika wa ayatik wa kalimatik syarra syaitan wa sultan فإن ظالم أو جبار أراد البغي علينا أخذت غاشية من عذاب الله. فإن ظالم أو جبار بغى علي أخذته غاشية من عذاب الله. وبألف نجني يا مذل يا منتقم من عبيدك الظلمة الباغين علي وعوان. فإن هم لي أحد منهم بسوء خذله الله وختم على سمعه وقلبي وجعل على بصره غشاوة فمن يهديه من بعد الله. وبألف كفني يا قابض وقهر خدعة مكره وردتم عني مذموم مذءوم مدحور بتخسير تغيير تدمير. فما كان له من فئة ينصرونه من دون الله
وبألف ألف أذقني يا صبوح يا قدوس لذة مناجاتي أقبل ولا تخف إنك من الآمنين في كنف الله وبألف ألف أذقهم يا ضار يا مميت نكال وبال زوالك فقطع دابر القوم وبال زوال فقطع دابر القوم الذين ظلموا والحمد لله وبألف ألف ألف أمني يا سلام يا مؤمن صلاة الجولة دولة العذاب غاية بداية آية لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله وبألف ألف توجني يا عظيم يا معز بتاج مهابة كبرياء جلال سلطان ملكوت عز عظمة ولا يحزنك قولهم إن العزة لله وبألف ألف ألف ألبسني يا جليل يا كبير خلعة جلال جمال كمال إقبال فلما رأيناه أكبرنه وقطعن أيديهن وقلن حاشا لله وبألف ألف ألف يا عزيز يا ودود علي محبة منك تنقاد وتخضع لي بأن قلوب عبادك بالمحبة والمعزة والمودة من طاعتي بتأليب يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله وبألف ألف أظهر علي ظاهر يا باطن آثار أسرار أنوار يحبهم ويحبون أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله وبألف ألف ألف وجه اللهم يا صمد يا نور وجه بصفاء جمال أنس إشراك فإن حاجوك فقل أسلمت وجهي لله وبألف ألف جملني يا جميل يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام بالفصاحة والبراءة والبلاغة واحلل عقدة من لساني يفقه قولي برأفة رحمة رقة ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله وبألف ألف قلدني وبألف ألف ألف قلدني يا شديد البطش يا جبار بسيف الهيبة والشدة والقوة والمنعة من بأس جبروت عزة وما النصر إلا من عند الله وبألف ألف أدم علي يا باسط يا فتاه بهجة مسرة رب اشرح لي صدري ويسر لي أمري بلا طائف عواطف ألم نشرح لك صدرك وبأشائر بشائر يومئذ يفرح المؤمنون بنصر الله وبألف ألف أنزل اللهم يا لطيف يا رؤوف بقلب الإيمان والإطمئنان والسكينة والوقار ليكون من الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله وبألف ألف أفرغ علي يا صبور يا شكور صبر الذين تدرؤوا بثبات يمكنك من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله وبألف ألف ألف احفظني يا حفيظ يا وكيل من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوق ومن تحتي بوجود شهود جنود لهم عقبات من بين يدي ومن خلفي يحفظونه من أمر الله وبألف ألف ثبت اللهم يا قائم يا دائم قدمي كما ثبت القائل وكيف أخاف ما أشركتم ولا تخافون أنكم أشركتم بالله وبألف ألف انصرني يا نعم المولى ويا نعم النصير على أعداء نصر الذي قيل له وتتخذنا هزوا قال أعوذ بالله وبألف ألف أليدني يا طالب يا غالي وتأي نبيك محمد صلى الله عليه وسلم المؤيد بتعزيز توقير إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله وبألف ألف ألف اكفني يا كافي الأسواء ويا شافي الأدواء بعوائد فوائد لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وبألف ألف امنن علي يا وهاب يا رزاق بحصول وصول قبول تيسير تدبير تسخير كل واشربوا من رزق الله وبألف ألف ألزمني يا واحد يا أحد كلمة التقوى كما ألزمت حبيبك محمدا صلى الله عليه وسلم حيث كنت فاعلم أنه لا إله إلا الله وبألف ألف تولني يا ولي علي بالولاية والعناية والرعاية والسلامة مزيد إراد إسعاد إمداد ذلك خير ذلك من فضل الله وبألف ألف أكرمني يا غني يا كريم السعادة والسيادة والكرامة والمغفرة كما أكرمت الذين يغضون أصواتهم عند رسول الله وبألف ألف تب علي يا تواب يا حليم توبة نصوحا توب علي يا تواب يا حليم توبة نصوحا ليكون من الذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم وما يغفر الذنوب إلا الله وبألف ألف اختم لي يا رحمن يا رحيم وحسن خاتمة الناجين والراجين الذين قيل لهم
قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله وبألف ألف أسكن يا سميع يا عليم يا قريب جنة عدن عدة للمتقين الذين دعوهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله. Triliun, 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 triliun. Ya Allah, ya Allah, ya Allah, ya Allah. Ya Nafi', ya Nafi', ya Nafi', ya Nafi', ya Nafi', ya Rahman, ya Rahman, ya Rahman, ya Rahman. Ya Rahim, ya Rahim, ya Rahim, ya Rahim. Ya Mani'u, ya Mani'u, ya Mani'u, ya Mani', ya Dafi', ya Dafi', ya Dafi', ya Dafi'. Ya Qahar, ya Qahar, ya Qahar, ya Qahar. Ya Jabbar, ya Jabbar, ya Jabbar, ya Jabbar. Ya Muntaqim, ya Muntaqim, ya Muntaqim, ya Muntaqim. Ya Hafiz, ya Hafiz, ya Hafiz, ya Hafiz. Ya Wadud, ya Wadud, ya Wadud, ya Wadud. Ya Hanan, ya Manan, ya Hanan, ya Manan. يا حنان يا منان يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام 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 يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا أرحم الراحمين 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 نسألك بتريليون تريليون تريليون حرمة هذه الأسماء والآيات والكلمات سلطانا نصيرا ورزقا كثيرا وقلبا قديرا وعلما غزيرا وعملا بريرا وقبرا منيرا وحسابا يسيرا وملكا في الفردوس كبيرا وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا إلى يوم الدين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. Alhamdulillah. Sallallahu alaihi wasallam ala sayyidina Muhammad ibn Abdillah. Kita akan lanjutkan dengan bacaan Hizbu Al-Wiqayati wan Najat. Jangan lupa ucapan pesan dan pada masa yang sama pencerahan daripada Al-Qadhi Shuraih yang kata beliau, pada saat ketika Allah timpakan suatu ujian, suatu musibah, suatu malapetaka kepadaku, aku akan ucapkan hamdalah, alhamdulillah sebanyak 4 kali. 4 kali aku bersyukur, 4 kali aku mengucapkan alhamdulillah. Yang pertama, saat ketika coba dan ujian yang Allah timpakan, itu Allah tidak menimpakan dengan coba dan ujian yang lebih berat. Maka aku mengucapkan alhamdulillah. Yang kedua, Allah anugerahkan kepadaku ketabahan dan kesabaran saat ketika ujian, musibah, atau juga halangan dan rintangan yang Allah timpakan. Sehingga aku diberikan ketabahan dan kesabaran. Yang ketiga, itu memancing aku untuk mengucapkan inna lillahi wa inna ilaihi raji'un. Ini suatu hakikat yang harus tersemat di dalam benak hati kita masing-masing, yang bahwasanya dengan kita adalah lillah, miliknya Allah, dan kepada Allah lah kita akan kembali. Kalau akan kembali itu pasti. Kalau miliknya Allah tidak kita ragukan. Sejak daripada kecil sampai dengan seusia kita masing-masing. Daripada permulaan, apakah kira-kira dengan sperma daripada orang tua laki-laki kita, apakah dengan telur daripada mak kita, apakah dengan persnyawaan di dalam rahim daripada mak, itu kesemuanya adalah tadbir, itu adalah ciptaan Allah Jalla Jalaluhu, sampai dengan kita dilahirkan dengan selamat, sampai dengan kita diberikan peluang waktu untuk menghirup udara segar setelah kita dilahirkan, dengan peruntukan rezeki, dengan peruntukan usia, dengan amal baik dan buruk, dan juga dengan selamat
ataupun juga tidak, waliyadzubillah. Umur yang pertama, ajal yang kedua, perbuatan yang ketiga, dan juga dengan baik atau juga celakanya, waliyadzubillah, kalau tergolong dalam kumpulan yang dicelakakan oleh Allah, itu peruntukan yang telah ditetapkan oleh Allah Jalla Jalaluh pada waktu kita masing-masing berada di dalam rahim mak kandung kita sendiri. Jadi dengan ucapan hamdalah yang sebanyak 4 kali tadi itu, aku tidak diuji dengan ujian yang lebih gede. Yang kedua, aku dapat tabah dan sabar. Yang ketiga, aku dapat mengucapkan dan juga dapat melantunkan kalimat inna lillahi wa inna ilaihi raji'un. Kita adalah milik Allah dan kepada Allah lah kita akan kembali. Kita miliknya Allah tadi Abi katakan itu pasti. Yang kita akan kembali itu juga adalah pasti, dan yang terpenting daripada segala-galanya, pada masa kita kembali Allah ridho dengan kita. Itu yang paling mahal sungguh. Agar Allah ridho, agar Allah restu, agar Allah suka dengan kita. Pasti dan pasti hidup di dunia ini ramai orang yang tidak sukakan kita. Ramai orang yang tidak berkenan dengan kita. Ramai orang yang memusuhi kita. Tidak semua orang sukakan kita. Tidak semua orang sayangkan kita. Tidak semua orang hormat kepada kita. Tidak semua orang ta'zim kepada kita. Tidak semua orang mengenal kita. Tidak semua orang akan patuh dan taat kepada kita. Itu pasti dan pasti. Imam Syafi'i pernah menyatakan, ridwan nasi ghayatun la tudrak. Restu orang ramai itu adalah angan-angan yang tidak dapat dicapai. Jadi kalau dengan kita menghayalkan agar dengan seorang restu, itu satu hal yang mustahil. Agar dengan seorang kasih sayang dan cinta, itu juga macam suatu perkara yang mustahil. Yang terpenting daripada segala-galanya, pada saat kita akan kembali kepada Allah, ikut ketentuan waktu usia yang Allah berikan pada diri kita. Allah ridho, Allah ridho, Allah sayang dengan kita, restu dengan kita, Allah sukakan kita pada waktu kita kembali, sebagaimana disebutkan dalam hadis, man ahabba liqa Allah, orang yang teringin nak berjumpa dengan Allah, Allah pun juga teringin nak berjumpa kepadanya. Orang yang benci berjumpa Allah Jalla Jalaluh, Allah pun juga benci, tidak berkenan untuk berjumpa dengannya. Itu diantara daripada dambaan yang kita harapkan dengan amalan bersama yang kita amalkan, baik pada pagi hari ini, sebelumnya dan juga setelahnya, dan untuk selama-lamanya kita ingin terhubung dengan Allah Jalla Jalaluh, agar Allah restu, agar Allah sayang, agar Allah ridho. Maka dengan kita, kalau pada waktu yang kita dambakan itulah ridho daripada Allah, macam mana yang Allah nak, macam mana yang Allah pilihkan untuk kita, macam mana yang Allah tentukan, maka wujudkanlah ar-ridho, restu dan ridha dengan ketentuannya. Kita merancang, Allah merancang, tapi rancang Allah yang akan berlaku. Kita berkehendak, Allah berkehendak, tapi kehendak Allah yang akan berlaku. Yang penting agar dengan kita dapat ridha, meridai apa yang Allah kehendaki. Ahbaban Nabilah, kita akan lanjutkan bacaan kita dengan Hizbu Al-Wiqayati wan Najat, agar kita selamat dunia dan akhirat. Mari kita baca bersama. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Allahumma bi anfi a'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Arrahmanir rahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Allahu la ilaha illa huwal hayyul qayyum, la ta'khudhuhu sinatun wa la nawm, lahu ma fis samawati wa ma fil ard, man dhal ladzi yashfa'u 'indahu illa bi idhnihi, ya'lamu ma bayna aydihim wa ma khalfahum wa la yuhituna bi shay'in min 'ilmihi illa bima sha'a. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون
كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين ألم تر إلى الملأ من